عفراتها نتقراوي كوجين تلك ماتي أبعد سحنا جن أنا زمخركم جن كابسيلكم أقول زي واتكم تورنا تكايدو عفراتكم شوكم مداري أجركم مليكم مصو أبتقرايكم شطو شو يحسر تقراوي عوني من نقدر نزارب بعد جزء حنسا اوكي دحان يود تنعمو كلا حجي أوا كلا حجي نمودات حنزرة زاركم دلي حجوني أبتقراي سلامة وقالسي نزجبر أكل معطنا خفوتي أي ني أبي باري خوينا نتقراي كوريتي لجن قبل ملسب بيت اللتك أبزا ميدان إذا عفرك مسيخا أو نزبلك ترخبا لو تيلك سبعي تخينك مس أبي خوينا خواجا أزبل تحليها كي تواجا أتو تقراي كده أتو مس أبي نحنا جن سلام ندلي صريعة تجارجن فينجال ود فينجال زي كنا جن أين واجان كواجا الناس مس أخور الناس مس أجن كن مكتينا مسمن مس زوات أنا حيلي بوينت متينا بيننا نواجو حيل سبسيوت متينا حيل سبسيوت نانصبيو زياد نيمودا تزرباي سي كازو زي سلامه يكون زي اوكي ثانك يو ثانك يو في العركي من كستاي ثانك يو إلسا علخو ده إلسا يا علخو كوتس يا حنت حتى لاتني ندقفتي حوحتنا نعسهم عينينا أخايا زحتو ندقفت حوحتنا ندقفت هقدف في اللي هذا كنت هزاري ومن داورو دوتهم دقفت يا ده بعسمرهم يا عنتو زحتو زي حتيتا يانيرا زملس اللي سب سلازي اللي بليز ملسوا لي أنا مساخن كخون حسابك غير تجري باللي مالتيو هقدف حوحات فانو زيوم سلسة حيلسي تعاريقهم نبل حبيرهم يقالسو نبل صقنا يطفوه حراي تجري ولي حبيرهم زيوم سلسة حيلي ناب إثيوبيا يتيو مودتهم سي انتايم كخونو اوكي نمثالي فانو مس بلصقنا نتبعاسه فانو مس ابي احمد نتبعاسه برايانا ولقايتيو فانو رايانا ولقايت نات ايو الي نقالس للو اوكي هقدف خا مالت ناي شعبيه وتادر خا ايروب بزلام بساغصي ببادمه حيزولو مريتو مالتيو حوحاتنا دقفت حوحات قاع اثيوبيا تبهال عندي كنا طفانينا كنا فرسانينا يولو ريلي إزيوم سلست حيلسي بحبرنا بإثيوبيا تخدمسي بخم إمكس مامعو هقدف بعد ما حيزلو إيروب حيزلو اتحاد قد اتي فانو قاع ريانا والقايتي ولو حوحات قاع إثيوبيا كباتاتنا ايونو ولو إزيوم سلست حيلسي أب 4 كيلو خدمسي بمتي إمكس مامعو وي أتم دقفتي هقدف دقفت حوحات بقلص إنعو بقلص أمسمو نحنا قالسنا نعباي هاقرة تقرأيو ويخع قالسنا نعباي هاجر إيرترا يولنا مساكن تطوكن من دق عبيتي قالسكم ما صريخم نعو قالسكم ما صريخم نعو نحنا خع كنردوكم بحبر تطوكن بال مالتي اوكي 3 عامت مولء لعينا مچس لعلنا سلام زغوس سبيلن ابزيا ورح زيا كوس مرحتنا سي مس شعبيه ركبات يقبر له قلتات كنو كلنا نو بفصم مرحتنا مش شعبية ركب كجورو أي خلون نحنا ناي فدرال منجستي ناب إرتراك خيد يتيلو بداينا يخوني نحلفو بقى من قد خفيت ناس نعحلف نولو أي من الختن نايت بلونيركم مالتيو جن خلتهم تقوتتي سلازخونكم حوحات مسجدف كتعرقوا كله تتعرقوا حوحات مسجدف كتسألوا كله تتسألوا مالتيو نسخم كهلبخم ما يخوني تسلام تدليو نتقمكم اوكي اتي احوحت اتي هقدفت بهال بارتسي خمي غيرهم ناب سلطان تمليسهم كمصي ولا حنتا يخوني انت حزب سي حاليكم ما يخوني انت حزب تتحلي نيركم دا خمتا نحنا نغبرا زنبرنا دليت لوط يكون دليت فتحي 3 عامت كن غسكوسا زنبرنا وما تكسكسوا نيركم مالتي بوليتيكا ربح ايو اف كورس بوليتيكا كو ربح سلازخونه نعخاي حتى كالخو دغفتي هقدف بعدما ايروب تملس ليمو مساخم تطكبول كبل مالتي كمريت يوصمو كاب ايروب كاب زلام بساغصي كباد مغصي وصو مساخم تطو كبل كل غزي تايول دغفت حوحات بتعم كوي نغرم تايول سي حمورا بيدي اثيوبيا مكلاكيا لا حمورا ومو باد مخا ايروب خا بزلام بساغص للخا ابيد مندي لله دك عبيتي حمورا طرح ديا تريكم لا ها حتى تقوينا بقى مساخم تطو كنبلينا قالسكم ما صريو تشغري ولي اتم دغفتي هقدف قع حنت نعخم حتىكم زدلي كمريتنا توصديكم بعدما نمريت تግራይ مخانا تامنوا لا تامنوا
امنو ازي اتامنو ايروب نا مريت تግራይ مخانو امنو كان مريتنا توصو شعو مساخم دردر نقبر مالتي بزي اتسمعنا دق عبيتي ودي انكم قصل هانيبال الله خير هانيبال انا نعيدها ولا عبيتي انت لا تبزلها كبار سوري اوكي سلاماتكم كلكم صقم كوينو توم دغفتي دلايوم يزارو مو እንዳወረዱ እንደመሸጊሮም ናዘሉ ለሐርትቁም ነገሩን ከሰምዑ ድሏት ስለዘይኮኑ ተሐበሬታ ያምልጦም በቃ ክደናገሩ የምዝውሉ እናንተ አይከብድ ደሊ በፍላይ ብዝ ዘለኹም ሓደ ሓደ እሕዋት ደሊት ፍትሕ ኤርትራውያንን ብዛዕባ ትግራይ ሓደ رديت وي ግንዛበ ክልወኩም እንታን ትግራይ ዘሎ ሁነታት እንታይ መስል ዝብል ዝተወሰነ ክንዘራረው ማለት ነው በዝጋጣሚ እቲ ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካ ሓቅን ምዝራብ ካፍቶም ናትና ባራዩ ንብሎም ባራዩ ናይቲ ስርዓት ካብኣቶም ዝሓሸን ዝበለፀን ርድኢት ዘለኩም ንስኹም ኢኹም ኣዝይኹም እዮም ትፈልጡ ካብ ዓንቶ ጀሚረ ክከታተል ፀኒሐ መንዩ ኤርትራዊ መንዩ ትግራዋይ ንባዕሉስ ክፈደው ናይ ከኣልኩን ማለት እዩ ሓቅን ምዝራብ ትኹነታት ናይ ዓድና ናይ መሬትናስ ብጣዕሚ ከም ትከታተሉን ከም ትፈልጡን የተዓዚበን መቃልዩ ጽቡቅ ስለዚ ተደጋጋሚ ጊዜ ብዛዕባ ጌታቸው ረዳ አንቶ እንደጊሟ መንያ ሸዊቱን ክትዛረብ ሰሚዕ ኣለኹ ብዛዕባ መስተ ዝዝረብ ነገር ኣሎ ቮድካዶ ግዛዕዶ ገለዶ ዝበሃል ነገር ኣሎ ኣነ ቮድካ ሰትን ድሕር እንተ ነይሩ ጌታቸው እንቋዓሰ ዝብል እንቋዕ ሕንፈፎ እንቋዓሰ ዝብል እቲ ምንታይ እንቋዕ ከም በዓል ምግበይ እንቋዕ ከም በዓልቶም ንስኹም ተምልኽዎም ጀነራላት ደም መንእሰይ ትግራይ እንቋዕ ሰተ ቮድካ ዳ ሞንታይ ፀገመሎ ፀገም ዘሎ ይኮነን ትግራዋይሲ ኣፍታ ኢትዮጵያ ንብላ ሃገር ብመስተ ብስኽራን ዝፍለጥ ትግራዋይ ይኮ من يو بسرو باچولو من سكارام كوينو من زي ست كوينو كقلد بسرو زي يمثل تግራዋይስ بسخراني زفلتكو بسخرانينا نفلتكو نحنا كم تግራዋይ ستا يلن نزغونه ኢትዮጵያዊ حديد كايو تግራዋይ سكارامكو حجس نساتهم كم صبل زساتيو ጌታቸው ረዳ ግን ቮድካ እንደሐንፈፈ ከም ዝውዕል ተገይሩ ንክሳል እሞ ዓዝ ዘረባ ዝኸማ ኣሲ ክዝረብ ተጀሚሩ ካብዚ ድሕሪ 2 ዓመት ካብዚ ድሕሪ ፕሪቶሪያ ተባሂሉ ማለት እዩ ዋ ጌታቸው ሲ ዘጥፈኦ ህዝብ የለ ዘጽኖቶ ህዝብ የለ በዓል ምግበይ እንታይ ኢሎም ዝገብሩ ዘሎ እቲ ንስኻት ተምልኾ በዓል ሰመረት ትግዝኡሉ ምግበይኮ ደም መናእሰይ ሽሮኮ ይዝመጥጥ ዘሎ ብሽሮ ኮይኑ ኬሚካል እንዳናዝሕኮ መንእሰይ ሽሮኮ ይዘጽንት ዘሎ ህዝብ ሽሮኮ ይዘጽንት ዘሎ ነዚ ኣገቢልካ ክትዛረብ ዝግበአካ ነይሩ ቮድካ እንታይ ቮድካ ኢልካ ብስሩ ፖለቲካ ምስራሕሲ ውርደት ኮይ بعوي أمريت كان دابادم بعوي حزب كان دات أنا تبزعبو زي تزارب كاس فودكا يستين تعينت بوليتيكا إزي وردت وا ጌታቸው ረዳ በረከት ገይሩሉ ሰውነቱ ጉድጉድ ዝበለዩ ማዓሩ ቁመቱ ሁሉ ነገሩ ከም ትፈልጡ ወይ ድሑረ ተሐሳስባ በትግራይ እንታይ ሎ መስለኩም ረጉድ ሰብ እንተሪእኻ በቃ ከምዚ በላዒ ሰታይ ገለ ተገይሩ ይዝውሰድ ከም በዓል ደብረ ጽዮን ጾመኛ ዝመስል ገጾም ተረኺብካ ካኒ በቃ ሓላይ ትግራይ ፈታው ትግራይ በቃ ኸውዱ ገዲፉን ህዝብ ትግራይ ዝብል ዝሰርሕ ገለ ተገይሩ ይዝውሰድ እዚ ድሕረት ጫፍ ናይ ድሕረት ተሐሳስባና እዩ ናይ ግድን ጌታቸው ረዳ ይሰትን ክበሃልስ ከም ደብረ ጽዮን ክንትን ሰውነቱ ኸውንሎ ማለት ሆሚልኩም ደኩም ተሐሱ አያሹ እዚ ፖለቲካ ይስራሕን ህዝብ ጌታቸው ሲ ከተጽላሉ ወትኹሉ ትኾኑ ዘየለ ሐሶት እንዳደራረብኩም ከተጸልሙ ትኾኑ ግን የለን ካብን እሽቶ ጀሚሩ እንዳተሸለመ አብዝኾዶ ትምርት ቤት እንዳተሸለመ ብጸብለልታ ነጥብ እንዳምጽ ዘበለ ማዓርግ ዘርአይ ሰቢ ማንንም ይዝምስክረሉ ንሕና አይኮናን እቶም ካሎ ሰባት ዝምስክሩሉ አነ ምንም ማለት ይኮነ ንዑ ምምስካሬሲ ምንም ማለት ይኮነ በትምርቲ በአቅሚ በብቃት ለዕል ጌታቸው ረዳ የለን ትግራይ ሐቅን ምዝራብ ተመጽና ለዕል ጌታቸው ረዳ ወላ ሓደ ዝወዳድሮ አብጥቁ ደው ዝብል ሓደ የለን ሐቅን ዘራረብ እንተልና ማለት እዩ ግን እንታዩ ናፍትዋና ለጥብኹን አትኸለና ኣብ ትግራይ እንታዩ ሕጅ ተፈጢሩ ዘሎ ፖለቲካ ወሪዱ ናብ ዓጽመ ስጋ ይወሪዱ ናብ ዓጽመ ስጋ بعثمن بسجانو يبقى تبوليتيكا زلكا تتجراوينتون زلكا تحدنت زلوون زلكا بعثمن بسجانو حجي حنتنا تبغى تحزوكم إذا حجي صريحنا يدو قطعتنا يدو حراوتنا يدو كم زغيرنا يدو قال زلوا زلوا زنبوج الذيهم جيتاچو اندهالو ونكغبروا اكو يقولون يرومي
ጌታቸው እንዳሃለሲ ብዛዕባ ጸጥታ ድዩ ብዛዕባ ውሕስነት ድዩ ብዛዕባ ድሕነት ድዩኮ ብዙሕ ነገር ክሰርሑ ይኽእሉ እዮም ኣብ ግዜ ጌታቸው ረዳ ክሰርሕሉ ዘይደለይሉ ምክንያት እንታይ እዩ ጌታቸው ረዳ ሓደ ዓጽመ ስጋና ኣይኮነን ተባሂሉ ስለ ዝሕሰብ እዩ ቁፅሪ ሓደ በቃ ናትና ኣይኮነን እዮም ዝብልዎ ብናቱ መተሓሳስባ ባይዘ ወይ ናብ ህዝቢ ከይተውርድዎ ዝሕጂ ዛረቡ ዘለኹ ኣነ ምስ ህዝቢ ምንም ዘራኸብ የብሉ ዘተሓዝ የብሉ ኣብ ህዝቢ ከባብያውነት ዓሌትነት ተፈጢሩ ይፈልጥን እዚ ቅዋመይ ናይ ሕጂ እውን ናይ ትማል እውን ማለት እዩ እቶም ኣብ ላዕሊ ዘለዎ መራሕቲ ግን ብቤተሰባዊ ስርዓት ብመስፍናዊ ስርዓት ብዓጽመ ስጋ ዝተሃነፁ ሰባት ስለ ዝኾኑ ኣብ መሪሕነት ከቐምጥዎ ዝደልዩ ሰብ እውን ብዓጽመ ስጋ ጥራይ ዝዛመዶም እንተኮይኑ ጥራይ እዚ እቲ ፀገም ኮይኑ ዘሎ ትግራይ ሕጂ በዓል ሰመረ ፖለቲካ ይፈልጡን ኣይርዶምን ኣፍልጦ ይብሎምን ታሪክ እንተ ዝፈልጥ ነይሩ ንበዓል ሙሴ ገሰሰ ኣየለ ንበዓል ክንዴና ንበዓል ሓየሎም መንዲ ቀትልዎ መንዲ ጽኒትዎ ነባራት ናይ ቀደም ጀጋኑ ፈለምቲ ቅያ ፈለምቲ ኩናት መንዲ ቀትልዎ ብዛዕባ እዚ ታሪክ እንተ ዝፍትሽ ተዝመሃር ነይሩ መልሱ ክረክብ ነይሩ እኮ እዚ ተሓሳስባ ዝግዕዛይ ተሓሳስባ እኮ እዩ ነዞም ጀጋኑ ጥፊዎ ኣብ ኩሉ ከባቢታት ትግራይ በዚ መንገዲ እዚ ዝጠፍአ ነባር ተጋዳላይ ብዙሕ እዩ ብዛዕባ እዚ ክዛረቡ ድሌት የብሎም ንምንታይ መስለኩም ናብ ዓጽመ ስጋ ወሪዶም እዮም ዘም ሰባት እዚኦም ሕጂ ህዝቢ ዓጋመ ኣብቲ ልዕሊ ስርዓት ተቃዋማይ ኮይኑ እንተቀሪቡ ኣንጻር ወዲ ዓጋመ ኮይኑ ይቀርብ ህዝቢ ዓጋመ ተቃዋማይ ኮይኑ እንተመፅዩ ደጋፊ ይኾኑ ደጋፊ እንተኮይኑ ተቃዋሚ ይኾኑ በቃ ከምዚ እዩ ጽልኢ ተፍትላዕሎ ኣብቶም ካልኦት ከባቢታት ዝኸሓነ ጽልእ ስለ ዘለዎም ጥራይ ኣንጻሩ ናይ ምኻድ ቃልሲኦም ዘካይዱ ዘለዎም እምበር ፖለቲካ ፈሊጦም ኣይኮኑን ተረዲእዎም ኣይኮነን እምበር እዚ ስርዓት እዚስ ካብ ብመሰረቱ ጀሚሩ ክሳብ ዛ ሰዓት እዚኣ እንታይ ቁም ነገር ስለ ዝሰርሕ እዩ ትግራይ ኣየናይ ረብሓ ናይ ህዝቢ ትግራይ ይሓልዩ እንታይ ጥቕሚ እዩ ኣኽቢርልኩም ህዝብኩም ዲው ሒሱ ድሕንነት ጸጥታ ናይ ከባቢኩም ዲው ሒሱ መሬትኩም ዲው ሒሱ እንታይ ስለ ዝገበረ እዩ ስርዓት ዝድገፍ ዘሎ እንታይ ስለ ዝገበረ 1.5 ሚልዮን ኣብ መሪሕነት ዕድምኡ ጽንተት ዘፈጸመ ጉጅለ እንታይ ስለ ዝሰርሐ እዩ እንታይ ስለ ዝጠቐመ እዩ ዝድገፍ ዘሎ በቃ እታ ስልጣን እታ ወንበር ካባና ክትወፅእ ይብላን ዝበለ ተሓሳስባ ስለ ዘሎ እዩ ካልእ ኣይኮነ ታ ወንበር ካብ ኢልና ጽላት ናይ ራያ ናይ ዓጋመን ካን ኣለዎም ተረዲኻኒ ይኻይ ሰመረ ባይ ኩሎ ኣጎን ጓራያ ካን ክትኮን ኣለኩም ተምራያ እንግዶፎም ተም ዓጋመ ቋጥፊኦም የለውን ተረዲኻኒ ሓደ ክልተ እንፈለኽ ዝብሉ ሕጂ ኣጎን ሓፍትኩም ክትኮን ኣለኩም ተምራያ ብፍላይ ተረዲኻኒ ከምዚ ሕጂ ክትነቕሕሎም ኣለኩም ካብ በዓል ምግቢ ስሪኢኻ ኢኻ ብበቕሊ ተመሊሱ ብበቕሊ በቃ ኣነስ ካን ዝምርዖ ዘሎ መሲልና ሓየጋ በለ ዝብሉ ዘለዎም ስልካ ብበቕሊ ዝዓሳኽ ንባዓዚኦም ዝሕልውሉ ተረዲኻኒ ንሱ ዶ ይኮነ ኣብ ማእኸል መቐለ ነቶም ሰራዊት እግሮም ዝሰንከሉ ፍሊት ገርኩም እትብሎም ዝበለ ንዚኦም ዝቃወሙ ተረዲኻኒ ኢላካ ኣንታ እስላመይቲ ኣነ ሰይፈልጥ ነረ በቃ ሕወሓትሲ ሰራቂት ምዃና ሓንካስ ምዃና ኣይፈልጥ ነረ ግን ናይ ገዛውትያ ናይ ወረዳ ኢላታ ብደፈ ናይ ስታይሲ ናይ ገዛውት ናይ ዓለት ኢላካ ካታ ምምሕዳርስ ናይ ዓለት ያ ሕጂ ኸም ያ ዛብ ዓሸዊት كلتا دون قرص لازم هنا تبلع اليوم قمقم ما كاب ما أخل سمرة تفولت عندي خابوجو سمرة أبزامي ده خاب زمت سمرة أبزامي ده سمرة ولا حنت فيلم جميرو كبابتات بمترافي زفلت بفلت خاز زفلت يهزبي ناي هزب أجامن هزب رايان فوتوهم بهلهم من دالة طفن بفوتو تا كتعرف يزفلت أبزي بزعبات قراي كزارو كله يحفرك نحن عندك زي ما خيرنا يوم اسمع إذا أبي الناس لا تتعرف أن نكون نتبزو السبي إذا حبا والكسب ما نقدر في حجرها هاي كلكم ده حجي هو كذا كوري ولكن يزارب تنحو حجي يزارب مثل تنحو تزارب أفتار رايح عن سقوط بالله أنا حفتهم كأن أفتم تمراي يتجاجي كدهمني يتجاجي زوم راسح نسخن حقنتهم تقالس قدم مريتكم تشيط يتزاربكم كمان هجي أنت تزاربكم أي خفوا لكم هجي بزي ما تيجي قالنا بعد دبرت امكانكم تقولوا بلوم دكروهم بلوم صفعوهم لكم نحفتهم تحجزوا لكم تزارب هجي حجي تحساسبا بخمزي عينت منقد خزور زدليو سباتيو كمزي مالت اوراجا እንዳጽዋዕኻ ክኸውን تقال سمو نعاتهم كمتشوم منتاي كلتو سرعات كم تتفلطو مسرارتا هدغدف يكون مسرارتا ناي حوحات حزبن دابتنكا حزب خفافيل كان اي مغزا بوليسي سلازلوم كم مجمرتا جميرو تو بوليسي نسيوم حجي تغبراو خون سرح زلو نحنا اي تخوننا ببعل سمره ببعل شويت زوكل كباب يله نحنا ناكم عين درجه ينورن بايزوي حيالو دق شره مناسي نت سرعات زقالسو زقاومو بصحاتيو ايفنت حزبي
ካብዘን ብቪዲዮ ትሪእዎን ልምዓት ጉጅለ ገለ ተዘይኮይነን ብሓፈሻት ህዝቢ አንጻር እዚ ስርዓት እዚ ተሰሊፉ ዘሎ ዝድግፎም ህዝቢ የለን ንሳቶም ግን እንታይ ንኽነብሩ ንኽቕፅሉ እንታይም ክገብሩ ዘለዎም ንዓኻ ክብቱ ንኻዮም ዝደልዩ መጀመርታ ብኸባቢ እንዳተቃወምካ እንዳተባኣስካ እንዳተፈናጨትካ ክትከርም እሞ ንሳቶም ስልጣኖም ወንበሮም ከሳሲ በቃ ናታቶም ዋና ታርጌቶም ማለት እዩ ስለዚ ከም መናእሰይ ትግራይ ኣፈላላይ ክንፈጥሮ ይብልና ዘፈላላይ ዝኽሰፍሕ ብጣዕሚ እዮም ዝሰርሑ ዘለዉ ትሪእዎም ኣለኹም ኢኹም ስለዚ ደልይዎ እዮም መስጢሞም ዝሰርሑሉ ዘለዉ ስለዚ ደልይዎ እዮም ከባቢ ምስ ከባቢ እንዳተባልዐ ክነብር እንዳተዳመየ ክነብር እዮም ዝሰርሑ ዘለዉ እዚ እቲ ዝስራሕ ዘሎ ኣብ መሬት ይኹን ኣብ ደገ ስለዚ ንሕና ከም መናእሰይ ትግራይ ሓላፍነት ስለ ዘለና ሓድነትና ሓሊና ነቶም ንቃወሞም ነቶም ንቃለሶም ጥራሕ ጉጅለታት ታርጌት ብምግባር ክኸውን ዝግባእ እምበር ኣብ መንጎ ከባቢ ኣብ ልዕሊ ከባቢ ሓደ ከባቢ ልዕሊ ከባቢ ዝግበር ቃልሲ ዓይነት ዘተሓሳስባ እዚ ናታቶም እዩ እዚኣ ኣይትኸውንን ኢልና ክንቃለስ እዩ ዝግበርና ደቂ ዓበይቲ እዞም ኣብዚ ዘለዉ ግዕዛያት ቪድዮ ዘይወፁ ሽሞም ከይፍለጥ ገብረ ግዛዕ ገብረ ጨርቆስ ሽሞም በዓል ሰመረ ኢሎም ሽሞም ቀይሮም ዝመፁ ሰባት ብዚኣቶም ዝውከል ከባቢ ብዚኣቶም ዝውከል ህዝቢ ከም ዘየለ ክተረጋግፅሎም ክትስዕርዎም እዩ ዘለኩም ደቂ ዓበይቲ